السلام عليكم. دابا من بعد ما درنا في الفيديو بريسيدونت لا بروميير ابليكاسيون كليونت ديال لو سيرفور ديالنا. درناها في في ان بروجي ويب فورم داكور سي شارب. دابا ندوزو نديرو ان اوتر ابليكاسيون كليونت على شكل كونسول داكور. بور سو فير دونك جي ديجا الويب سيرفيس ديالي مديماري داكور. نديماري الويب سيرفيس ديالي affiché dans le navigateur d'accord. Donc le serveur web d'accord. فين كاينين les opérations exposées par mon service d'accord. Donc هنا غادي نكريو un projet جديد d'accord. De type console cette fois d'accord. Donc créer un nouveau projet de type console suivant d'accord. غنسميه نسميه كونسوماتور كونسول. نبدل هذا نبدل الورك سبيس باش يبقى كلشي مجموع في بلاصه داكوغ. غادي نقول لك كريي دونك سي ابليكاسيون كونسول سي شارب. دونك كيف ما كتعرفوا ان ابليكاسيون كونسول دونك هنا كتخدم بال هاهي دونك انا بليكرون نوار داكوغ. دونك هنا سي pour stopper fixer ديك la console d'accord. وهذا la classe programme vers la méthode principale la méthode main. دابا باش نقدر نكومونيكي نقدر pouvoir faire communiquer mon application console avec le service web. Donc أول حاجة je dois montrer à mon application console où trouver les services proposés par mon serveur. Donc pour ce faire, غنمشي للبروجي ديالي وغادي نقول ليه كما درنا ce qu'on appelle référence de service. D'accord. De même, غادي نعطيه l'URL dialogue où je vais vérifier si elle va le trouver. Donc ها هما les opérations ديالنا هما هادو. par la suite donc هنا غنعطيه شي سمية de même service référence task d'accord ok. Donc réécrire il y a un namespace qui contient des classes d'accord. ها هو namespace ديالنا متفقين وفيه des classes d'accord. donc on a en fait fait les classes ديالنا d'accord. fait des classes d'accord. من بعد دونك هنا اول حاجه غادي نمشي ندير هي je vais inclure le namespace ديال la référence de service dans mon application. Puis بحال اللي درنا في la vidéo précédente je dois instancier un client. دونك نعاود نفكركم ديما لو كليون لا كلاس ديال لو كليون هي السميه ديال السيرفور. سي فو رابلي نرجع هنا ها هو دبليو اس ديمو داكور. باردون سي با سا داكور. هي هي دبليو اس سي سا دبليو اس ديمو السميه ديال لابليكاسيون سيرفور WS task ها هو السميه ديال السيرفيس WS task. وكان نسيفيكسيوها بصوب كليان بمعنى سي ان كليون اس او بي داكور. من بعد هي تاسك فين كاين هاد لا كلاس. انا جو نو لي با كري هاد لا كلاس اللي عقلتو راه كانت كان جينيريها ليا اونتيتي فريم ورك d'accord. وهنا في البروجي ديالي جي با جينيريمون موديل ديال انتيتي فريم ورك. دونك انا فين كاين هاد لا كلاس كاينه في ديك لا ريفيرونس ديال السيرفيس هاهي داكوغ. هي هادي فيها كاع لي انفورماسيون اي دي تيتر امبورطون سيتوياسيون لا دات فيرميتور دات دوفيرتور داكوغ.
وهنا كما شفنا هنا لو كليون ديالي عنده لي ميثود اللي غادي نخدمو بهم. دونك جو سي با دونك هنا ندير ان اكزومبل، ندير نخدم ما نخدمش بجيت اول تاسكس، مثلا نخدم تاسك باي اي دي. صافي ندوز بارامتر. Donc là, je vais lire ce que l'utilisateur a saisi dans la console et je vais le parser en entier. Là, la méthode getTaskById ما كتقولش il y a une liste de tasks. هنا كتقول il y a une seule task, d'accord? Donc là, ce qu'il fait, je vais enlever la liste, d'accord? Et je vais la remplacer par task. هنا بيان سور هنا مع عندي هاد نيم تريدين داكو عندي هاد نيم سبيس. دونك كانت اون امبيغويتي اونتر لا كلاس تاسك اللي كاينه هنا ولا تاسك لا كلاس تاسك اللي كاينه هنا. هنا ما غاديش ندير ما غاديش نخدم بلي تريد ولا سكون ابل لي طاش اسانكرون. دونك انا سكيفير هاداكشي ديال اويتو A5 d'accord. دونك ما نخدمش داكشي جو في انلوفي سا. سينون نحدد السميه préciser السميه بالنيم سبيس. دونك سوا جو في انلوفي هادي الى عرفت بانني ما غاديش ندير لا بروغراماسيون اسانكرون، سوا نزيد هادي باش نبين بان لا كلاس تاسك اللي كاينه في هاد النيم سبيس. هنا جافيش غير هو تقدر ديك الاي دي اللي غادي سيتور ما تكون عنده حتى طاش. دافكين دونك كيفاش خصني ندير هنا عندي دو بروبليم تخوا بروبليم بوسيبل. هنا عندي لا سيزي ديال ليتيزاتور تقدر تكون ما كتباساش. هنا يقدر يكون عندي لا طاش ما كايناش شي طاش في الباز دوني عند داك الاي دي، وبيان سور يقدر يكون هنا عندي لا شي دات نيل. متفقين ما نقدرش انفوكي على لا ميثود توشور دات سترينغ. دونك انا pour ne pas planter l'application je vais gérer des exceptions.
maintenant si jamais il y a problème, je vais, je vais afficher le message de l'exception. Donc, donc en fait la consommation c'est très simple, d'accord. Donc je vais exécuter. لحظة معايا غادي نقول لي 25 هنا غيعطيني en fait la référence d'objet n'est pas définie à instance d'objet هنا كيدوي لي على تاسك en fait هذه عطاتني نول علاش حيت انا عارف بان ما عنديش في الباز دوني شي طاش عندها الاي دي شحال 25 دونك هذه اكسبسيون جو تيست داكور هاد المره اللي قلت لي 3 دونك هنا هو كاين عندي واحد وجوج وثلاثة أربعة متفقين افيش اون فيت افيش ليا الاي دي لو تيتر لا دات ديبي وتبلونطا فين تبلونطا هنا متفقين دونك هنا انا جو دوا ايفيتي ان هادي تبلونطا بوغ سو فيغ اشنو غادي ندير خاصني نفيريفي لا دات واش هي نيل دونك غادي نكري انشي عندي كاركتير كرياسيون دات الا كانت لا فالور ديالها ديفيرونت نول غادي نجيب نافيشيها سينون جو في افيشي ان شين فيد d'accord donc là je vais exécuter d'accord là l'avenir doit posséder une valeur d'accord oui je me rappelle انه value nullable d'accord nullable d'accord le test oui obtient la valeur qui autorise la valeur nulle doit posséder une valeur donc là posséder une valeur je ne me rappelle pas d'accord نشوف علاش d'accord donc on obtient la valeur de l'objet nullabilité avec un signé d'accord donc là closing dot en fait pour simplifier donc je vais éviter ouais je me rappelle avoir résolu le problème mais d'accord je sais pas d'accord c'est pas grave c'est bon d'accord il y a une chaîne vide c'est ça d'accord il y a une chaîne vide donc ça peut résoudre le problème d'accord donc on a غير هو c'est bon donc c'est bon d'accord نقدر ندير بحال هكا داكوغ دونك الا درنا 30 غيقول لك ما كاينش وإلا درنا سي با 4 فوالا لا فالور ديالو
C'est bon. Donc on a fait de la vidéo un deuxième, ou ce qu'on appelle un deuxième client, c'est ça, une application cliente. Donc on a une application webform, une application console. Donc vous pouvez faire la même chose pour l'application WinForm. Et dans la prochaine vidéo, je vais vous créer directement un client PHP. Donc, on a vraiment dire un système totalement différent à la C Sharp, d'accord? Donc, on a un langage autre que le C Sharp. Donc, merci pour votre attention.